اے ہݨ تہاݙے سامݨے ذاکر آل محمد سید عون عامر ربانی شاہ صاحب آف بکھر، اے پڑھدے پئن اور انہاں دے بعد ذاکر آل محمد سید اسجد عباس شاہ صاحب خانیوال والے او پڑھسن۔ انہاں دے بعد قبلہ سید سخاوت حسین شاہ صاحب کربلائی او پڑھسن۔ انہاں دے بعد سید محمد علی شاہ مجاہد آف نوشہرہ۔ انہاں دے بعد ساݙے مہمان ذاکر محترم ذاکر محسن رضا تھہیم صاحب او پڑھسن۔ صلوات خاندان پاک تے بلند آواز نال۔ آؤ بسم اللہ۔ ویراں ٹائم ٹھیک ہے۔ بسم اللہ۔ صلوات بآواز بلند پڑھو بابا سارے۔ مجمع ڈھیر سارا ہے، صلوات او واحد عبادت ہے جیندے وچ خالق شریک ہوندے، منت لا کے نہیں، عبادت سمجھ کے اچی آواز نال صلوات پڑھو بابا۔ دعا ہے وارث کائنات تہاݙا ٹرایا قبول فرماوے۔ جیڑھا جیڑھا بندہ جیڑھی جیڑھی جاہ توں جتنے جتنے قدم چل کے آئے، ذکر دے وارث ہوندا ہر قدم عبادت شمار فرماوے۔ بانیان دے پرخلوص اہتمام 12واں شہنشاہ اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ تمام ذاکرین دا پڑھیا میں حقیر دے چند الفاظ ذکر دے وارث اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ تہاݙے واسطے دعا پیا کرینداں۔ ہتھاں کوں بلند گھن آسو نیاز حسین۔ بادشاہ اللہ، اس وقت تک کسے مومن عزادار کوں موت نہ آوے جب تک او شام تے کربلا دا زوار نہ بݨے۔ لکھاں دی ہک دعا ہے، وارث آل محمد، وارث زمانہ، قائم حجت دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات ہک پڑھو تے ملت آلی پڑھو بابا۔ ڈھیر سارے بندے تشریف فرما ہو، صلوات بہت بڑی عبادت ہے، مل کے عبادت کرو، اچی آواز نال صلوات پڑھو بابا۔ اجازت ہے بابا، ذکر پاک شروع کرو۔ گرمی کافی ہے، تہاݙا ٻہہ ونڄݨا ہی کمال ہے۔ میݙے بعد عزتاں آلے بادشاہ حسین دے ذاکر تشریف فرما ہن۔ بھرا ٻیٹھن، ہک بزرگ ہے، چاچا ہے، پیو ہے، ہر رشتہ ہے انہاں دے نال۔ مولا انہاں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ بھراواں دے بخت بلند ہوون۔ اجازت ہے نواب، ذکر شروع کرو۔ شاعر آہدے، علی کو ماننے والا عقیل ہوتا ہے، علی کو ماننے والا عقیل ہوتا ہے۔ اڳوں لکھدے، حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ جیڑھا بندہ ایں گرمی تے ایں کیتی ٻیٹھا ہے، میݙا تاں کوئی قصور نہیں بابا۔ اے گرمی میں تاں نہیں بݨائی، موسم آندے ویندے رہندن۔ اے کنوں نہیں چلدا بابا، ہݨ میں کیا کراں، میکوں ݙسا۔ آواز نہیں پہنچدی بھائی تیری پچھاں۔ یا علی، یا علی۔ علی کو ماننے والا عقیل ہوتا ہے۔ ݙیکھݨا میݙے پاسے نیاز حسین، ماحول توں بے نیاز تھی کے بھاویں۔ علی کو ماننے والا عقیل ہوتا ہے۔ شاعر آہدے، حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ اڳوں لکھدے، ارے زمیں کو چھوڑ، فضاؤں میں چلا جا، وہاں بھی دشمن سیدہ ذلیل ہوتا ہے۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ کوئی اچھا، کے آکھو سائیں، ہݨ انہاں دا اپݨا نظام ہے۔ اللہ خیر کرے۔ بس جیویں ٻیٹھن، ٹھیک ٻیٹھن جی۔ مولا تہاݙی زندگی دراز کرے۔ کوئی خطبہ نہیں، کوئی ویݨ نہیں۔ ہک شعر قصیدے دا، اوندے بعد سݨسو تاں ہک ویݨ چا کریسو، نہیں تاں یا علی، یا علی۔ گرمی کافی ہے۔ وچوں ڈھیر سارے بادشاہ حسین دے ذاکر ٻیٹھن، میکوں ہر کہیں دا احساس ہے، تہاݙا وی احساس ہے۔ درجات بلند ہوون مولانا جواد حسین جریدہ لیہ آلے دے۔ او ہک قصیدہ پڑھدے ہوندے ہن، اگر اجازت ݙیو تاں پڑھوں چا بابا۔ جیڑھا ایں گرمی چ امتحان گھنݨ آیا ٻیٹھے، میں اوندا ذمہ وار نہیں۔ تے جیڑھا بادشاہواں دے گھر عبادت سمجھ کے آیا ٻیٹھے، میں اوندا ذمہ دار ہاں۔ قصیدہ بزرگاں آلا پڑھاں تے او ٻولے نہیں، ہو نہیں سڳدا۔ پڑھوں بابا قصیدہ، اجازت ہے ساراں دی۔ آہدا ہئی، علی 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 ہے، ولیاں دا ولی ہے، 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 علی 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 ہے۔ جے تئیں سارے نال ہیسو میں ایہو آکھساں بابا۔ ولیاں دا ولی ہے، علی علی حیدری۔ ولیاں دا ولی ہے، علی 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 ہے۔ ولیاں دا ولی ہے، علی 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 ہے۔ اچھا جمن سالے جیڑھے تر تر ݙیہدے پئے وے، میں کوڑ ماری کھڑا بابا۔ علی کوں اللہ عزت ݙتی ہے بابا۔ لیہ آلے، کوئی منے تاں ہی علی ہے، کوئی نہ منے تاں علی علی ہے۔ درجات بلند ہوون علامہ ناصر شہید ملتان آلے دے، او فرمیندا رہندا ہئی، علی جینکوں چھوڑ ݙیوے، اوندا رہندا کجھ نہیں۔ تے کوئی علی کوں چھوڑ ݙیوے، علی تاں ہی علی ہے بابا۔ علی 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 ہے، ولیاں دا ولی ہے، علی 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 ہے، ولیاں دا ولی ہے، علی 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 ہے، ولیاں دا ولی ہے، علی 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 ہے۔ پڑھوں سطر بابا۔ علی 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 ہے، ولیاں دا ولی ہے۔ علی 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 ہے، ولیاں دا ولی ہے، زمانے تے علی دا جواب کوئی نہیں۔ علی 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 ہے۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ محشر دا میدان، محشر دا میدان۔ بزرگ آہدے ہوندے ہن، ہک ٹولا آسی، بڑا بھولا جیہاں ہوسی۔ نشانیاں ݙیندے ہن، او فرمیندے رہندے ہن، گردناں موٹیاں، ستھݨاں چھوٹیاں، ہتھیں سوٹیاں، کچھاں چروٹیاں تے اعمال نامے چائی ودے ہوسن، آکھسن ساݙیاں نمازاں، روزے، حجوں، زکوٰتاں، اساں جنت ونڄݨا چاہندے ہیں۔ اوں ویلے آواز خالق آسی، انہیں روکو، ابھی سوال باقی ہے۔ 23 پارہ قرآن دی آیت میں ترجمہ کھڑا کرینداں، انہیں روکو، ابھی سوال باقی ہے۔ ہک فرشتہ اڳاں ودھسی تے انہاں دے پاسے ݙیکھ کے آکھسی، او حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندن، اللہ راضیاں کوں روکو، او حاجیاں کوں روکو، نمازیاں کوں روکو، سوال اڄاں رہندن، اللہ راضیاں کوں روکو۔ اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو، اصول پچھو قاریاں تے قاضیاں کوں روکو۔ عقیدہ ہووے باطل، ثواب کوئی نہیں۔ علی، علی، علی۔ یا علی، یا علی، بڑی مہربانی۔ امید توقع توں زیادہ دعا مل ڳئی۔ چلو اڳلے شعر ہی میں پڑھداں۔ ٻڈھڑا جوان ہے، میں آکھیا ٻڈھڑا جوان ہے، ملنگ کناں میݙو تر تر ݙٹھا ہے۔ بھئی سید بھل ڳیا ہے۔ ٻڈھڑا جوان ہے، ٻڈھڑا جوان ہے۔ میں آہدا رہنداں، بندے جوان نہیں ہوندے رہندے، عقیدے جوان ہوندے ہن۔ سچ ہے نا بابا؟ ٻڈھڑا جوان ہے، دنیا توں ٹر ڳیا، دنیا توں ٹر ڳیا، وارثاں تعویذ قبر بند کیتا۔ میں ایویں آہدا رہنداں، وارث اتھائیں موجود ہن۔ وارث اتھائیں موجود ہن۔ ݙو فرشتے آ ڳئے۔ ہک فرشتہ اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، او ٻڈھڑا، او ٻڈھڑا۔ آہدے، جی حکم کر۔ آہدے، سوال کرݨا چاہندے ہیں۔ ٻڈھڑا ݙیکھ کے آہدے، جتنے دل آکھنی، جتنے دل آکھنی۔ فرشتہ ݙیکھ کے آہدے، من ربک، تیݙا رب کون ہے؟ ٻڈھڑا مسکرا کے آہدے، من ربکما، تساں ݙوہاں دا رب کون ہے؟ تساں ݙوہاں دا رب کون ہے؟ ہݨ ہک ٻئے دے پاسے ݙٹھا نے، بھئی ڄݨا تاں ݙاڈھا ہے، بندہ تاں قابو ہے۔ اساں ایندے تے سوال کریندے ہیں، اے ساݙے تے سوال کریندے۔ سنگتی دے پاسے ݙیکھ کے آہدے، ݙیکھ توں سوال کریں ہا۔ ٻیا فرشتہ اڳاں ودھے، ݙیکھ کے آہدے، من نبیک، تیݙا نبی کون ہے؟ ٻڈھڑا مسکرا کے آہدے، من نبیکما، تساں ݙوہاں دا نبی کون ہے؟ یا علی، یا علی، بڑی مہربانی، تساں ݙوہاں دا نبی کون ہے؟ پہلے تاں اس علاقے والے بیٹھا ہئی، وت مطمئن تھی کے سم پئے تے فرشتیاں دے پاسے ݙیکھ کے آہدے، میں کون ہاں سنڄاݨ، میکوں نہ ول اٹھائے۔ بے وارثا نہ سمجھو، ݙاڈھا نہ ول الائے۔ میں کون ہاں سنڄاݨو، میکوں نہ ول اٹھائے۔ بے وارثا نہ سمجھو، ݙاڈھا نہ ول الائے۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ یا علی، یا علی، میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ میݙے امام 12، 12 دا تابعدار ہاں۔ 12 دے 12 سید، قصاب کوئی نہیں۔ علی، علی، علی۔ یا علی، یا علی۔ اڳلا شعر ہی پڑھوں چا بابا۔ منظر کہیں ݙٹھا، سلطان الملک حضرت جبرائیل ݙیکھ کے، چھوڑو، میݙو آؤ، میں تہاکوں ݙسینداں جو اے ٻڈھڑا کون ہے۔ میݙے کول آؤ، میں تہاکوں ایندا تعارف کراواں۔ ݙوہیں فرشتے اتھاں پہنچے۔ بھائی جبریل، ݙساویں ہا جو ٻڈھڑا کون ہے، جیندی تئیں تئیں رسائی ہے۔ اتنا عزت آلا، اتنی شان آلا ہے کون؟ جبریل مسکراݨا ہے تے انہاں دے پاسے ݙیکھ کے آہدے، کیا ݙساواں؟ مخدوم سید آہدے، نہ کہدا ہے محال، او پنجتن دے در تے ای زندگی گزاری۔ مخدوم سید آہدے، نہ کہدا ہے محال، او پنجتن دے در تے ای زندگی گزاری۔ میں ݙٹھے لکھاں واری، ݙیندا ریہے ٻوہاری۔ میں ݙٹھے لکھاں واری، ݙیندا ریہے ٻوہاری۔ ایں بندے دا اصلوں حساب کوئی نہیں۔ علی، علی، علی ہے۔ بڑی مہربانی۔ تساں وسدے رہو، تہاݙے ویہڑے آباد ہوون، تہاݙے گھر آباد و شاد ہوون۔ تھوڑا آواز کھول بابا، گھٹ نہیں۔ ڈھیر پڑھ ڳیاں میں آپ، ڈھیر سارا سفر کرݨے۔ بادشاہ دے عزتاں آلے ذاکر میرے بعد تشریف فرما ہن۔ ایں علی دیاں دھیاں رل ڳئیاں بابا۔ تیں ہائے نہیں کیتی، میں آکھے علی دیاں دھیاں تے رل ڳئیاں۔ درجات بلند ہوون بابے بھٹی مرحوم دے۔ انہاں دے جملے نوں فرمیندے رہندے ہن، کائنات دیاں شریف زادیاں رل ونڄن ہا، علی دی دھی دی جتی بازار راہوے ہا۔ 10 محرم، 61 ہجری، ݙو لفظ سݨ، ہک ویݨ سݨ، طالب دعا۔ 10 محرم 61 ہجری، جمعے دا ݙیہاڑا، حسین تے غربت دی حد مکی ہوئی۔ میں آکھیا غربت دی حد مکی ہوئی۔ توں ادب سݨدیں تے میں ادب دے پڑھݨ دا عادی ہاں۔ لفظ عریان میں کݙاں چائے نہیں، سخت میں پڑھا کݙاں نہیں۔ میݙے استاداں دے درجات بلند ہوون، او فرمیندے رہندے ہن، شریفاں دا ذکر ہے، شریف سݨ کے رو پوندن۔ حسین بادشاہ تے غربت دی حد مکی ہوئی۔ بزرگ آہدے ہوندے ہن، دعا منگ کے دھی کوں سمایا اس تے خیام وچ ٹرائے۔ جنہاں دی 4 یا 5 سالاں دی دھی ہے، میݙے پاسے ݙیکھیں۔ اوکھا لتھا ہے غریب، غربت دے ہوکے ٻیٹھا ݙیندا ہے، روندا ٻیٹھے تے آہدا ٻیٹھے، کوئی ہے جیڑھا محمد دیاں دھیاں دے برقعے بچاوے؟ کوئی ہے جیڑھا علی دیاں دھیاں کوں وطن پہنچاوے؟ کوئی ہے جیڑھا میݙیاں بھیݨیں دے چادراں بچاوے؟ ہر کہیں جمن سال غربت دا ہوکا سݨے، جیویں دھی سݨے ایویں کہیں نہیں سݨا۔ تڑپ کے اٹھی ہے، ݙیکھ کے آہدی، اماں میݙا بابا کن ڳئے؟ بی بی آہدی، سامݨے ݙیکھ، جیڑھا غریب ہے ݙسریندے، او تیݙا پیو مظلوم ہے۔ او تیݙا بابا غریب ہے۔ بی بی آہدی، میں بابے دو ویندی ہاں۔ علی بادشاہ دی دھی معصومہ دے پاسے ݙیکھ کے آہدی، معصومہ ونڄ ضرور، لیکن میݙو ݙیکھ نہ، گھوڑے نال گھوڑے۔ ہائے او میݙا اللہ، کوئی تاں ٻیٹھا ہوسی مصائب سݨݨ آلا۔ گھوڑے نال گھوڑے، فوجی نال فوجی ہے، تلوار نال تلوار ہے۔ تے توں ہیں ساݙے ویہڑے دی بتول۔ کیویں ویسیں؟ آہدی، اماں انصاف تیݙے تے۔ 19 ماہ رمضان ہئی، 40 ہجری ہئی، صبح the time ہئی، جبریل دا تاج لتھا ہویا، اعلان ودا کریندا ہئی، لوگو، مومناں دا امیر مارا ڳئے۔ اماں تساں تریہے بھیݨیں برقع پا کے دروازے تے آ ڳئیاں، میں ݙیکھ کے آہدی، معصومہ کیویں نہ آواں ہا، ساݙے بابے کوں ضرب لڳ ڳئی ہئی۔ ݙیکھ کے آہدی، اماں انصاف تیݙے تے، تیݙے پیو کوں مارݨ آلا ہک ہئی، ضرب ہک ہئی، چھڑاوݨ آلے تیݙے 18 بھرا موجود ہن، میݙو ݙیکھ مارݨ آلا 9 لکھ ہے، اوندا غازی لہہ ڳئے۔ بھلا ہووی، بھلا ہووی، اوندا اکبر مارا ڳئے، اوندے مہمان مارے ڳئن، اوندے سڄݨ کُس ڳئن، کلھا رہ ڳیا ہے۔ آہدی، وت ایویں نہ ونڄ۔ پاک مٹی کٹھی کر ݙیندی ہاں۔ چادر دی ڳنڈھ چا ٻدھ۔ بی بی آہدی، اماں مٹی کیوں گھن ونڄاں؟ پڑھی کر نماز، بڑی اوکھی بچی ہے نماز۔ تیݙا میݙا لڳا کجھ نہیں، رسول دی دھی دا بچہ کجھ نہیں۔ پڑھی کر۔ مٹی گھن ونڄ، تیݙے پیو دی نماز دا ویلھا ہے۔ چادر دی ڳنڈھ چا ٻدھیس۔ سادات غیر سادات، کلھی نہیں ٹری۔ سیداں دی پاک دائی، تیݙی تے میݙی سیݨ، جناب فضہ سلام اللہ علیہا، نالے حسین دی 4 سالاں دی دھی ٹر پئی۔ سخت میں پڑا کݙاں نہیں اشارہ پیا کرینداں۔ نیاز حسین اشارہ سمجھیں۔ میں عریان لفظ کݙاں نہیں آکھے۔ حسین دی دھی ہک قدم چیندی ہے، وت جھݨ پوندی ہے۔ وت ٻیا قدم چیندی ہے، وت جھݨ پوندی ہے۔ ہک شامی گھوڑے سوار ہے، جیڑھا نالوں آ گزرے۔ بی بی آہدی ہے، بندۂ خدا کتھائیں میݙا پیو ݙٹھئی؟ حرامی آہدے، بچی تیݙے بابے دا ناں کون ہے؟ بی بی آہدی ہے، بسم اللہ الرحمن الرحیم، بادشاہ حسین ابن علی۔ جمن سالیں پیار کیتے، بچی زمین تے جھڑی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، پیار کر کیتے، ہݨ ݙسا میݙا پیو غریب کتھاں ہے؟ میݙا بابا مظلوم کتھاں ہے؟ اے حرامی گوݙی لائی ہے۔ اے محمد دے چن دی بے ادبی کیتی ہے۔ حسین بادشاہ دی دھی دے پاسے ݙیکھ کے آہدے، اے پھل جینکوں ونڄ لڳے، اوہو تیݙا پیو غریب ہے، اوہو تیݙا پیو مظلوم ہے۔ پیو دے اتے آ جھڑی ہے، ایویں ہتھ ٻنھ کے آہدی ہے، میں پھل لڳݨ دی موجب بݨی ہاں، میں معافی منگدی ہاں، میں معافی منگدی ہاں۔ بادشاہ حسین دے ذاکر آہدن، دھی ہکلاں مریندی رہی ہے، کسے تے ہٹ نہیں، کسے تے تنقید نہیں۔ ذمہ دار شخصیات میرے بعد تشریف فرما ہن۔ مصائب دی دنیا دا بہت بڑا نام ہے پیر سخاوت شاہ۔ میݙا چاچا ہے، پیو ہے، بزرگ ہے، ہر لحاظ نال میݙے توں وݙن، سینئر ہن، میں انہاں دی عزت کرداں، او میݙی تائید کریسن۔ بادشاہ حسین دے ذاکر آہدن، دھی ہکلاں مریندی رہی تے پیو سنڄاتا نہیں۔ نہ بابا، امام ہوندا ہی او ہے جیڑھا ہر وقت ہر چیز توں واقف ہووے۔ دھی ہکل ماریے، بابا غریب، کوئی جواب نہیں ݙتا۔ دھی ݙوجھی ہکل ماریے، بابا غریب، کوئی جواب نہیں ݙتا۔ جمن سالے، میں منبر دی عظمت دی قسم ہے، میں چند قدم پچھاں ہٹ کے آہدی، اماں ول ڄلوں، ہک نال ہک ہے۔ او ہک نال ہک ہے، میں اوندی عبادت اچ مخل نہ تھیندی۔ بھلا ہووی بابا، میں اوندی عبادت اچ مخل نہ تھیندی۔ ول ڄلوں۔ ہک قدم چائس، کربلا دی زمین اچ بھم پئے۔ ݙوجھا قدم چائس، آسمان ہلے۔ تریجھا قدم چائس، جبریل عرش توں رکعہ چا کے بادشاہ حسین دی جھولی اچ رکھ کے آہدے، اللہ پیا آہدے، ہݨ بس کر، میں راضی ہاں، دھی ٻلھا، میݙے ملائک مرݨ آلے ہن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، میݙیاں حوراں مرݨ آلیاں ہن۔ میݙا عرش ڈھاہݨ آلے، اڳے ہک دا خالی ولݨا نہیں بھلدا۔ غریب آہدے، ول آ میکوں مل، اڄ دے بعد تیݙی منݨی کائے نہیں۔ میݙی دھی، اڄ دے بعد جتھاں جا ملی سم پوویں۔ پھپھیاں کوں تنگ نہ کریں، اوکھے سفر ہوسن۔ تنگ نہ کریں، اساں غریب ہیں۔ ایویں آئیے جیویں جھک دو پاݨی آندا۔ ارادہ کیتس میں ہاں نال لاواں۔ ہتھ چھوٹے ہن، پھل وݙے ہن۔ ایویں آکھاں نا بابا، پت کنڈ آلے پاسوں ول لئیے۔ ارادہ کیتس میں ہاں نال لاواں۔ ہتھ چھوٹے ہن، کانیاں وݙیاں ہن۔ غریب آہدے، ہک لحظہ ٹھہر، میں تیکوں سینہ خالی کر ݙینداں۔ پھل ٻیٹھا چکیندے۔ درجات بلند ہوون علامہ حسین باجاڑہ مرحوم دے۔ انہاں دے جملے نوں فرمیندے رہندے ہن، خون تے گوشت نال پیا آندے، دھی ݙیہدی کھڑی ہے۔ جݙاں 11 پل چھک گھدس نا، ایویں ہتھ بنھ کے آہدی ہے، اوکھا نہ تھی، میں ولی ویندی ہاں۔ اوکھا نہ تھی میں، آواز کھول بابا، اوکھا نہ تھی میں ولی ویندی ہاں۔ ہک ویݨ کرنا ہے، سوہݨا پیا چلیندے، تیݙی زندگی دراز ہووے، ہک ویݨ کرا۔ جیڑھی اوکھی دعا ای دل اچ رکھ۔ سادات دی نگری ہے، یقیناً وارث موجود ہن۔ ݙیکھے میݙے پاسے اکھ ڄاݨے، پردے چائی ہوئی سیݨ ڄاݨے۔ جیڑھا بندہ نمبر لاوݨ آئے، میں اوندا کوئی ذمہ وار نہیں، جیڑھا مکاݨ ݙیوݨ آیا ٻیٹھے، میں اوندا ذمہ وار ہاں۔ پڑھاں میں غریب حسین دی غربت، تیݙی اہنج نہ آوے، ہو نہیں سڳدا۔ یعنی توجہ میݙے پاسے، دھی کوں ٻلھائس جھولی اچ۔ ہݨ میݙو ݙیکھیں۔ ان ٻیٹھا غریب حسین جیویں اڄڑے ہوئے مالی ٻہندے۔ آواز کھول بابا، گھٹ نہیں۔ اڄڑے ہوئے، اڄڑ ڳیا۔ میں آہدا ناں آوݨ آلا آ ڳئے، اللہ دا عرش ہلاوݨ آلا آ ڳئے، محمد دیاں دھیاں دے وال کھلاوݨ آلا آ ڳئے، تیکوں تے میکوں قیامت تئیں رواوݨ آلا آ ڳئے۔ ایں ظالم اپݨے آوݨ دی اطلاع ݙتی ہے، لکھ کے آہدے حسین میں شمر ہاں، غریب آہدے میں حسین ہاں۔ ضروری نہیں میں زور لاواں تاں توں روسیں۔ غریب آہدے میں حسین ہاں، لکھ کے آہدے میݙے ہتھ اچ خنجر ہے۔ سید آہدے حاضر سبط پیغمبر ہے، آہدے تیݙے ڳل تے جھلیساں۔ سید آہدے میں سجدہ ݙیساں۔ اے آہدے حسین تیݙی شہادت دے بعد تیݙا سر نوک سنان تے ساڑ کریساں۔ سید آہدے توں نہیں، زمانہ سݨسی، میں قرآن سݨیساں۔ حرامی طعنہ مار کے آہدے حسین تیݙی شہادت دے بعد تیݙی بھیݨ دا برقع لٹیساں۔ سید آہدے جیویں برقعے دا ناں چائی اڄ غازی ہویا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سید آہدے جیویں چادر دا ناں چائی اڄ میݙا اکبر ہویا۔ اے ظالم خنجر ݙکھا کے آہدے حسین میݙے خنجر کولوں ݙر۔ انہوں نے میرا امام دے پاس لے کے آہدے ظالما تیݙے خنجر کولوں میں نہ ݙردا۔ تے اڳیں چل ڳئے خنجر جگر تے، میں اوں ویلے دا گھس ڳیا جݙاں پہنچا اللہ۔ میݙی دید مک ڳئی ہے، میں غریب ہاں۔ آواز کھول بابا۔ لکھ واری، لکھ واری۔ میں اوں ویلے دا گھس ڳیا جݙاں پہنچا لاش، میݙی دید مک ڳئی، میݙی کمر جھک ڳئی۔ گزریا ہے۔ جݙاں پہنچا لاش، گرمی ڈھیر ہے، سخت نہیں تیری محبت تے۔ آواز کھول بابا۔ سید آہدا ہݨ آسے پاسے او ݙیکھ نہیں، رکھ دید غریب دے سر تے، جلدی کر، تکلیف نہ ݙے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ جی، جی، جی۔ آسے پاسے ݙیکھ نہیں، رکھ دید غریب دے سر تے، جلدی کر، ظالم میݙی بھیݨ آ ڳئی۔ تکلیف نہ ݙے، میݙی بھیݨ کھڑوتی ہے۔ ایں توں وݙے مصائب نہیں ہوندے۔ میں لکھ واری، لکھ واری جی، لکھ واری۔ تیݙے خنجر کولوں میں نہ ݙردا، تے اڳیں چل ڳیا خنجر جگر تے، میں اوں ویلے دا گھس ڳیا ہاں جݙاں پہنچا لاش۔ جی بابا، جی، جی۔ آسے پاسے ہائے ݙیکھ نہیں، رکھ دید غریب دے سر تے، جلدی کر۔ تکلیف نہ ݙے، میݙی بھیݨ کھڑوتی ہے، ظالم میݙی بھیݨ آ ڳئی ہے۔ چلو ہک لائن ٻیا، طالب دعا۔ سوہݨے آنسو آ ڳئے۔ حقیقت دا گریہ اتنا ہی کافی۔ ہک ہنج وہیا آ ونڄے، تیݙے تے میݙے واسطے ذریعہ نجات ہے۔ ظالم آہدے حسین جھولی اچ کون ہئی؟ اے میں صدقے تھیواں۔ غریب آہدے میݙی دھی ہے۔ آہدے کیوں بلائی ہئی؟ سید آہدے حیا کر، اوکھے ویلے آپے آندیاں، سݙیندیاں نہیں۔ آہدے توں ٹریندیں یا میں ٹوراں؟ سید آہدے تیں مارݨا ہے، میں مریجݨا ہے، میکوں دھی ملݨ آئی ہے۔ آہدے میں ظلم کریساں۔ غریب دھی دے پاسے ݙیکھ کے آہدے میݙی دھی ٹر ونڄ۔ اے ٻہوں وݙا ظالم ہے، تیکوں جھݨکاں ݙیسی۔ اٹھی کھڑی ہے، پیو دا سر چم کے آہدی ہے، بابا، اے تاں جھݨکاں ہن، بھاویں تیر مارے تے تیکوں چھوڑ کے مڑ نہ ویساں، اتھاں نال طبیلے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ اتھاں نال طبیلے ونڄ ٻہساں، تیکوں کوئی تکلیف۔ ݙیکھ میݙے پاسے ہݨ۔ سیݨ آہدی اے ٹر ویسی تیݙی لاش تے بابا، میں سر دے وال کھلیساں۔ ابوذر اصحاب دی دھی وانگوں تیݙے